بزرگ تریمت نال ہک پریڈر والا نال ڄݨا ویندا پیا ہئی۔ لیکن میݙے دل دے وچ احساس پیدا تھیا، شودی ہک بزرگ تریمت ہئی، ہیلمٹ شودی پچھوں چاتی ودی ہئی۔ پیدل ویندے پن، کہیں بندے انہاں کوں لفٹ نہیں ݙتی بھئی تہاکوں لݙی ڄلوں تے تہاݙا نا موٹر سائیکل دا پٹرول کونی یا پٹرول لینے یا پٹرول پمپ تک گھدی ڄلدے ہیں، لیکن کوئی بندہ انہاں کوں اے تک نہیں گھن ڳیا۔ لیکن میں کوں نا، میں راول کوں آکھیا، میں آکھیا، اچھا، 2 منٹ توں اتھائیں رک، تاں میں پچھاں وینا، پچھاں ونڄݨ توں بعد نا، اوں شودے کوں جیویں موٹر سائیکل آپ سٹارٹ کرو چا تے ولا اوندے نا سلنسر دے اتے پیر رکھو چا، تاں اوندے سلنسر دے اتے پیر رکھ کے تاں بالکل نا او سامݨے والے پمپ دے اتے ونڄ کے گھن آیا۔ لیکن او بزرگ تریمت شودی کوں پچھاں میں کہ توں ٻہہ ونڄ، لیکن نا اوکوں پمپ تک میں بالکل چھوڑ آیا۔ تاں بھئی، میں اوویں سارے دوستاں کوں آکھساں، اگر کہیں بندہ ایویں پٹرول نہیں وی ہوندا تاں پچھوں سلنسر دے اتے پیر رکھ کے نا اوکوں توڑو توڑ پچایا چا۔ تاں ایندے اچ نا تہاݙا کوئی بھلا ہے، اللہ پاک پتہ نہیں کیڑھے کم، کتھاں راضی ہے۔ تاں میں ایہو آہدا رہنا بھئی نا کہیں دی مدد کر ݙتی کرو۔ تاں بھئی اتھاں اوں شودے پتہ نہیں دعا ساکوں ݙتی ہوسی، مہربانی تاں کیتی سی، اللہ اوکوں آباد رکھے، خوش رہوے۔ تاں اے اللہ دے طرفوں مدد تھی ویندی رہندی ہے، کہیں کوں ایویں ݙے گھنو یا پٹرول ݙے ݙتا یا پٹرول پمپ تے چھوڑ ݙتا۔ سامݨے تساں ݙیکھسو بدلاں دی آمد ہے، اندھاری تہاݙے سامݨے ہی تے ݙیکھو۔ ہر پاسوں اندھاری ہے، اندھاری ہے، پھٹی پھٹی ہے، لیکن ہلکی ہلکی بارش تازی کھڑی ہے، لیکن بارش آئی تاں بڑا موسم بھی ہے۔ رات اتنی گرمی ہے، لوڈ شیڈنگ ہے، لوڈ شیڈنگ نال 12 بجے بجلی آئی ہے تے نیندر آندی نہیں ہے۔ تے اللہ پاک انہاں دا ساراں دا توڑ کر ݙتا ہے، زور کر ݙتا ہے۔ انہاں آکھیا بھئی، بھاویں بجلی ہووے نہ ہووے، لیکن میں تاں ایݙا موسم مری والا کر ݙینا۔ تاں بالکل اے سامݨے ݙیکھو، بدل ہی بدل ہن، اندھاری وی اندھاری ہے، ہر پاسوں چار چکھاروں بدل ہن۔ تاں اللہ کرے بارش آ ونڄے، چنڳی جئی بارش آوے، خوبصورت بارش آوے، جیندے نال موسم ٹھر ونڄے۔ تے لیکن اساں ہݨے کم سٹارٹ کیتا، لیکن میکوں نہیں لڳدا کم سٹارٹ کرݨ ݙیسی، بند کرݨی پوسی دکان، ہک واری ولا کھولݨی پوسی۔ تمبو شمبو اپݨا بھئی لائی کھڑے ہیں، سامݨے ݙیکھو بھئی، اے تھمیاں ترٹدیاں نے سامݨے والیاں، لیکن میکوں لہاوݨا پے ڳیا، مجبور ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھئی جیں جیں حالے تک میرے جلیبی والے 2 چینل کوں سبسکرائب نہیں کیتا، پلیز جلد توں جلد ونڄے وزٹ کرے، اتھاں ونڄ کے جلد توں جلد سبسکرائب کرے۔ جلیبی والے کوں فیس بک دے اتے فالو کر گھنے، ٹک ٹاک دے اتے وی جلیبی والے کوں نا فالو کر گھنے۔ تاں بھئی بالکل نا اپݨی دکان دے اتے بیک سائیڈ دے اتے آئے کھڑے۔ کل اساں ولاگ شروع کیتا ہئی بالکل نہر کنارے دے اتے، لیکن اڄ میں آکھیا ویسوں اپݨی دکان دے اتے ونڄ کے نا ولاگ سٹارٹ کریسوں۔ ولاگ سٹارٹ کرݨ توں بعد میں آکھیا سارا اپݨا ماحول ݙکھیسوں۔ تاں بھئی اوندے بعد بھئی اڄ تہاکوں فجر فجر نال نا اتنی اندھاری، بڑا ٹھڈا موسم بݨ چکا ہے، مری والا موسم بݨ چکا ہے، کیونکہ اپڈیٹ ہک بندے ݙتی ہے۔ تے لیکن اوں ڳالھ کیتی ہے رات لیٹ تک، مطلب نا رات لیٹ تک بھئی نا اندھاری وی آسی، بارش وی آسی، لیکن نا رات لیٹ تک میں بڑا انتظار کیتا ہے۔ کیوں کیتا ہے؟ تاں بھئی بالکل نا جیڑھے ویلے دکان دے اتے ستے پئے ہوندے ہیں تاں اوں ویلے ساکوں ہکو وہم ساݙے دل وچ ہوندا بھئی تمبو لہاوݨا ہے، تمبو لہاوݨا ہے۔ ساکوں ایہو تمبو گھن لتا ہے۔ تے لیکن نا کش وی نہیں آئی۔ میں بھائی جان بالکل 2 بجے وی اٹھاں، 3 بجے وی اٹھاں، 4 بجے وی اٹھاں، 4:30 میں مکمل اٹھی ویندا۔ میں جیڑھے ویلے میں نماز پڑھنی ہوندی ہے، نماز پڑھ کے تے ولا واک تے، تے ولا آندے ویندے 6 وڄ ویندے۔ تاں بھائی کش وی نہیں آئی، لیکن نا اوندے بعد جیڑھے ویلے موسم چینج تھیا، ایں سائیڈ کول بدل اٹھے، بکھر والی سائیڈ کول، تاں بھائی وی آئی پی موسم او بݨا ݙتے، اندھاری نال گھل ڳئی۔ پہلے تے تمبو کوں کھڑائی رہے، کھڑائی رہے، لیکن ولا لہاوݨا پے ڳئے۔ کیوں لہاوݨا پے ڳئے؟ ہوا ٻہوں تیز تھی ڳئی، مٹی اݙݨ پے ڳئی ہے۔ تاں ایں وجہ توں نا ایکوں لہاوݨا مجبوری بݨ ڳئی ہے میݙی۔ ولا ایکوں لہائے سے اپݨا کم کر، لیکن نا کم کرݨ تے بالکل دل نہیں آندا۔ جیڑھے ویلے اندھاری آ ونڄے، اتنا اوکھا کریندی ہے، اتنا اوکھا کریندی ہے۔ تے بارش، لیکن نا ول وی اللہ پاک دا شکر ہے، اللہ پاک کوئی موسم ٹھڈا کر ݙتا۔ لیکن ہݨ میں آ کے جیڑھا ولاگ سٹارٹ کیتی کھڑاں، تاں میݙا بھائی اتھاں نا ہݨ وت گرمی دا او اے، اوں گرمی کونی جیویں پہلے پوندی رہی ہے۔ گرمی ہݨ ہے صحیح، لیکن اتنی کونی۔ بالکل ہݨ تاں بھائی جان موسم ہی کلیئر ہے۔ تے موسم کلیئر ہووݨ توں بعد کھڑے کال آ ڳئی ہے۔ ایکوں بعد ہی سݨسوں۔ تے بھئی، سورج ہݨے سامݨے نکلا کھڑا ہے، لیکن نہ ہݨ کشے وی کونی، بدل دا ناں نشان وی کونی ہݨ۔ حالے تاں بدلاں دا کوئی ناں نشان کونی، بدل ہوسن تاں کل تہاکوں ݙکھیسوں، لیکن حالے تاں بدل کونی، کیونکہ نا موسمی اپڈیٹ تاں بالکل کشے کونی حالے تاں۔ لیکن جیڑھا فجر نا موسم بݨا، مری توں گھٹ کونا ہئی، لیکن بڑی ٹھڈی ٹھڈی ہوا گھلے تے راتی جیڑھی حبس ہئی، مک ویندی ہئی حبس۔ بھئی نا، ایہو جئی حبس میں کݙے نہیں ݙٹھی، جیویں ہوا دا ناں نشان کونا ہئی، سمݨ تے روح نہیں آہدا ہئی۔ میں یا اللہ دعا منگدا وی بجلی نہ ونڄے، تے ولا بجلی والا لوڈ شیڈنگ جیڑھی کریندن، انہاں چا کیتی ہے، تے او تے لڳی ڳئی ہے کوئی 9 وڄے کٹی نے، تے او تے لڳی ڳئی ہے کوئی 11:30، 12، تے او تے ہاں سڑدا ہے۔ بھئی جان، موٹر سائیکل چاتا سے پورا کروڑ راتی پھردے رہے۔ کیوں پھردے رہے؟ صرف اور صرف موٹر سائیکل دے پاروں، ہوا جھلݨ دے پاروں۔ تاں ہوا جھلی سے، راتی ستے ہیں۔ تے ولا فجر نال جیڑھا ݙسا سے اتھاں کو ولاگ دے وچ۔ تاں بھئی وینے ہیں، کوئی یار دوست اڄ ملدا ہے تاں انہاں نال گپ شپ لینے ہیں۔ لیکن حالے تک کہیں یار دوست دی کال نہیں آئی۔ تاں لیکن بھائی جان، کال کرو وی چا تاں پہلے والے ساݙی آئی فون دے اتے ویڈیو بݨاؤ، ولا سینڈ کرو، ولا بݨاؤ، جوڑو، میں تاں تھکا انہاں کول۔ بھائی، انہاں کوں میݙا ہݨ نا، میݙا روح نہیں آہدا سݙݨ تے، میں تاں ولاگ جوڑیں ہی آپ، بݨاویں ہی آپ تے اینڈ he آپ کراں۔ تاں ویندے ہیں، جیڑھے یار دوست مل ہی ویسن تاں انہاں نال ولاگ بݨیسوں، نہیں تاں ولاگ دا اینڈ میں آپ کریساں۔ اڄ جنت دے نظارے بڑے بݨ ڳئے ہن تے بھئی بڑا ہی خوبصورت موسم بݨ چکا ہے۔ ویو تہاکوں ݙکھینے، اندھاری گھلی کھڑی ہے تے لیکن کم مکا نہیں کرݨ ݙیندی پئی۔ تے سامݨے تساں ݙیکھسو بدلاں دی آمد ہے، اندھاری تہاݙے سامݨے ہی تے ݙیکھو۔ ہر پاسوں اندھاری، اندھاری پھدی پھدی ہے، لیکن ہلکی ہلکی بارش تازی کھڑی ہے، لیکن بارش آئی تاں بڑا موسم بھی ولاگ مت بھی ہے، نہیں بݨݨ ݙیندی پئی، کیونکہ نہ منہ تے نہیں تھیندا، کیونکہ مٹی منہ دا۔ تاں بھئی جیویں جیویں بارش آسی ویندی، اوندے نال نال ولاگ بݨیساں تاں، کیونکہ نا اڄ بدلاں بڑی خوبصورت آمد ہے۔ موسم وی آئی پی بݨ چکا ہے، راتی اتنی گرمی ہے، لوڈ شیڈنگ ہے، لوڈ شیڈنگ نال 12 وڄے بجلی آئی ہے تے نیندر آندی نہیں ہے۔ تے اللہ پاک انہاں دا ساراں دا توڑ کر ݙتا ہے، زور کر ݙتا ہے۔ انہاں آکھیا بھئی، بھاویں بجلی ہووے نہ ہووے، لیکن میں تاں ایݙا موسم مری والا کر ݙینا۔ تاں بالکل اے سامݨے ݙیکھو، بدل ہی بدل ہن، اندھاری وی اندھاری ہے، ہر پاسوں چار چکھاروں بدل ہن۔ تاں اللہ کرے بارش آوے، چنڳی جئی بارش آوے، خوبصورت بارش آوے، جیندے نال موسم ٹھر ونڄے۔ تے لیکن اساں ہݨے کم سٹارٹ کیتا، لیکن میکوں نہیں لڳدا کم سٹارٹ کرݨ ݙیسی، بند کرݨی پوسی دکان، ہک واری ولا کھولݨی پوسی۔ تمبو شمبو اپݨا بھائی لائی کھڑے ہیں، سامݨے ݙیکھو بھائی، اے تھمیاں ترٹدیاں نے سامݨے والیاں، لیکن میکوں لہاوݨا پے ڳیا، مجبور ہے۔ تاں جیویں جیویں بارش آسی، ساری سیٹنگ ملا کے پیسے۔ فائنلی ویور، بالکل نا نہر دے کنارے تے پراݨی جاہ دے اتے آ چکے ہیں۔ تاں میں کہ اڄ ولا ماحول تہاکوں ݙکھاواں نہر دا، لیکن نا اڄ ماحول ولا ٻہوں سوہݨا ہے۔ بالکل سامݨے ݙیکھو، اے نہر دا کنارہ انوں تے اے والا انوں، تاں لیکن نا بڑا خوبصورت ماحول بݨا کھڑا ہے۔ پرنداں دی ولا اڄ آوازاں ہی نہیں درختاں دے اتوں، تاں بڑی سوہݨی آوازاں آندیاں پئین۔ شغل میلہ ہے تے راول ہݨے نال لئی تے، لیکن میکوں ولا پچھاں ونڄݨا پے ڳئے۔ کیوں ونڄݨا پے ڳئے؟ ایں وجہ توں ونڄݨا پے ڳئے، ہک بزرگ تریمت نال ہک پریڈر والا نال ڄݨا ویندا پیا ہئی۔ لیکن میݙے دل دے وچ احساس پیدا تھیا، شودی ہک بزرگ تریمت ہئی، ہیلمٹ شودی پچھوں چاتی ودی ہئی۔ پیدل ویندے پئن، کہیں بندے انہاں کوں لفٹ نہیں ݙتی پئی، تہاکوں لݙی ڄلوں تے تہاݙا نا موٹر سائیکل دا پٹرول کونی یا پٹرول لینے یا پٹرول پمپ تک گھدی ڄلدے ہیں، لیکن کوئی بندہ انہاں کوں اے تک نہیں گھن ڳیا۔ لیکن میں کوں نا، میں راول کوں آکھیا، میں آکھیا، اچھا، 2 منٹ توں اتھائیں رک، تاں میں پچھاں وینا۔ پچھاں ونڄݨ توں بعد نا، اوں شودے کوں جیویں موٹر سائیکل آپ سٹارٹ کرو چا تے ولا اوندے نا سلنسر دے اتے پیر رکھو چا، تاں اوندے سلنسر دے اتے پیر رکھ کے تاں بالکل نا او سامݨے والے پمپ دے اتے ونڄ کے گھن آیا۔ لیکن او بزرگ تریمت شودی کوں پچھاں میں کہ توں ٻہہ ونڄ، لیکن نا اوکوں پمپ تک میں بالکل چھوڑ آیا۔ تاں بھئی، میں اوویں سارے دوستاں کوں آکھساں، اگر کہیں بندہ ایویں پٹرول نہیں وی ہوندا تاں پچھوں سلنسر دے اتے پیر رکھ کے نا اوکوں توڑو توڑ پچایا چا۔ تاں ایندے اچ نا تہاݙا کوئی بھلا ہے، اللہ پاک پتہ نہیں کیڑھے کم، کتھاں راضی ہے۔ تاں میں ایہو آہدا رہنا بھئی نا کہیں دی مدد کر ݙتی کرو۔ تاں بھئی اتھاں اوں شودے پتہ نہیں دعا ساکوں ݙتی ہوسی، مہربانی تاں کیتی سی، اللہ اوکوں آباد رکھے، خوش رہوے۔ تاں اے اللہ دے طرفوں مدد تھی ویندی رہندی ہے، کہیں کوں ایویں ݙے گھنو یا پٹرول ݙے ݙتا یا پٹرول پمپ تے چھوڑ ݙتا۔ تاں بھئی ولاگ دا بھئی اتھائیں اینڈ کرݨ آیا میں۔ اگر ویڈیو ساݙی تہاکوں چنڳی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرے، سوہݨا جیہاں کمنٹ ݙیوے، تے انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ دے نال۔ اس واسطے خدا حافظ۔